شمارا بچکا ما گوشاں۔ ہاں واجہ۔ اے چکرا منی چکو براں، او منی ماچوں براں، بلے ادا غریبیں مردم یات، اشیا ہچ مگوشے، بلے نائی چین وا، اگر چکی وے بنا چنت وارتے، ہچ مگوشتے شریں۔ واجہ سکی داد۔ ہاں۔ اے بازار مردم شرطی پچکاں کپتگاں۔ چے گوشاں منی بارہ پو؟ یکی گوشی واجہ سکی داد ٹوکناں وا زمبادانی۔ و یکی گوشی واجہ سکی داد منشیات فروشے۔ ہاں۔ منا واجہ برداشت نبی تئی ناما گراں۔ تو بابا شما ہچ مگوشے، شما اے مردماں گوں ہچ ہچ گپ مجنے۔ بچہ دنیا وتی کمیں سا دان نا۔ واجہ دنیا دپ دارگ نبی بلے ہرچی گوشاں۔ ما ہمیں چیزا گوشاں نا، مشے شما برداشت کنے، شما ہر کس گپ بجان، بگو واجہ جند گوما گپ بجان، مئے گوما گپ مجان، ما نزانے واجہ چی کاربار کن، چی نکن نا۔ بچہ من زاناں، منی اللہ زان کہ من چی کار کنگا آیاں نا۔ شمار دگر گپا ہچ ہچ باور مکنے۔ بیا کمو دیما برے ہم مچاں چاریں، تو برے آپ بیار، آپ واجہ بیار۔ بچکی پریں۔ او دور کا۔ بیا برے آ دیما۔ چکو بریں۔ او۔ ترا ما گپے بگوشاں۔ ہاں واجہ۔ مرچی منی چپی چم جنگا ایں، بری چیا؟ مہمان پیداکیں۔ مہمان بیا، مہمان خیر ہے، مہمان کایاں۔ وقت مردماں گوشتا کہ چپیں چم جاں اور بھی راستیں چم جاں مہمان کہتے ہیں۔ اے دوئیں خیر ہیں، اے دوئیں کایاں بیایاں۔ اے بازار مردماں عیسیٰ سیاہمار من نام کتا۔ نزاناں چیا، زاریں یک وجہ یا کتگ، نہ چہ منی سلیانی وجہ یا کتگ۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ عیسیٰ سیاہمار۔ ہاں۔ مرچی من شتے سکیداد کرا۔ شاباش۔ اے سوک میں سوکی واسطہ کہ مردم آپ لاب بی۔ ہاں۔ مردا ڈائریکٹ بھائی منا جواب دا گل نہیں تے۔ اے۔ نی تئی نام مفتا سیاہمار نہیں ہو۔ مرچی سیاہماری آئی پیش دار۔ تئی نام کہ سیاہماری، مرچی سیاہماری ڈنگا شا بجان وا۔ پیش دارا مرچی ما۔ گوما کپتا۔ شتگاں کہ واجہ منی خیالداریا بکن، انا برو بریں گڑا۔ خیالداری نہ کنا، بریں بلے مرچی زانے اودا چون بے ہو۔ بلے ترا یا گپی گوشاں، من چو گرم تر رگایاں۔ خیال بکن من رایا بن مگراں۔ ہاں، ہمیں کار نہ کنے، زمبت گاڑی پہ ما بن نہ گرے ہو۔ ہاں۔ مرچی شگو رایا برو سکی داد گو من ہمار اس نام نہیں۔ برے، برے۔ بریں گڑا مرچی ترا بھی من پیش داراں یہ دیما۔ آیا بیار، باوٹ زیم۔ بلے ما سیاہمار۔ بن گرگایاں نی، ہاں۔ اچھا، بن نہ گرے، چو زمبت گاڑی پہ ما۔ ما بن گرگاں کہ ما جذباتی بیگایاں، ہاں۔ برے، برے، مرو تے۔ نرو۔ ٹیم با مبار شکر روگی، ہاں۔ بیا برے سوار بو۔ سوار روشی مبوشی انجن نو ما بستا۔ تو آ سائیکل سرا بیا۔ شریں واجہ۔ آ سائیکل گا بیا۔ سکی داد، بوش، بوش، بوش۔ ایشی سیاہمار سکی داد، آؤ۔ ما سرپدیں۔ ہاں۔ تو چی کنگا ئے؟ انچو کہ تئی کسہ گرما، مئے کسگاں بھی گرم کنگوں۔ تئی حال مارا معلوم، بازار مردم تئی حال مارا دائیگے، تو باغے تو چی حال کنے؟ پاتا کہ شنا ما سرپدیں۔ شما بچہ وسر بے بنیادیں گپ مجنے، شما چونیں گپ جنگا ئے؟ بے بنیادیں گپ نیا، سکی داد۔ اس سیاہمار ما ہمیں واسطہ آورتگ گوں۔ کہ سیاہمارا درست معلوم مئی باغ تو کے۔ گونڈو گونڈو مارا حال دائیگے کہ تو چے کنگا ئے؟ تئی کسہ گرما، سیاہمار کسگا گرم کن، زومے کسگا گرم کن۔ واو۔ باغر گرم کنگا من روئیں۔ آؤ۔ آچی تو منا خیر گل نہیں۔ فیصلہ تئی دستاں ایں، مئے ٹیمبا بھی خراب مکن۔ سیاہمارا چا؟ آؤ۔ سیاہمار اے دراگیں پیشانی آؤ، جذباتی بیگی۔ آؤ۔ سیاہمار وسرا جذباتی۔ سکی داد، اے تی بچہ خراب منی سیاہمارا چارگا ایں، آؤ۔ سیاہمار، تو واجہ بارے چی گپا ئے؟ ارے بس کن گچی۔ تو تا بدار سیڈا۔ بابا حوصلہ، ہاں۔ حوصلہ۔ دپا سنبھل سیاہمار بگو۔ شما حوصلہ کن، ما شمارا پیسر چی گوشتا؟ من گو ہرچی گپے شمارا یکی گوشی، شما حوصلہ بکنے نا۔ شما گپ مجنے، بس یلہ کنے شما۔ تو وتا بدار، ہاں، دو مردم گپ بھی تو دور مکن۔ حوصلہ کنے، حوصلہ کنے۔ شما چے لوٹے؟ ما زر لوٹاں۔ بچا زر منی کرا نیستے۔ و شما اتکگے انچو راہ، منی کرا فصل ہستے، ما شمارا دیاں، ما فصلیں، اول فصلیں، ما ون نوارتگاں، بلے شما مرچی اتکے شمارے دیاں۔ چیش ہے؟ شریں دو باغی فصلے۔ بیارے بارے ما چار دے چیاں چیاں۔ برو ما بیار۔ برو فصلاں بیار۔ ہاں۔ چم پیش دارے۔ تئی وجہ بچک۔ بچک بابا شما یلہ کنے نا۔ بچکانی، بچکاں شما گندے جاگے بازاری چیزی شما گپ مجن، شما منی گوما گپ جنے نا۔ ہمیں وڑ کنے ما دیگے۔ سکی داد ما بازار گپ نہ جتا، ادا چم بھی سک داتگے سیاہمار روکا روکی چارگے۔ تئی نام دن سیاہمار ہے اصلی؟ ہاں، واجہ ما یک سیاہمار۔ چیا سیاہمار؟ شیطانی مرد، شیطانی وجہ چے۔ بلے۔ آئی کجا بیتا چکو؟ واجہ منی کجا؟ آ دگہ تیلی کجا بو؟ دگہ چکو ہستا آں بیار۔ تانا سیاہمارا مرسی، مناو برسی گو نا۔ حوصلہ کن۔ تو زیری ارا یار۔ کارے۔ کمرہ بیتگا تانا تئی واسطہ چی تیلی ہستا۔ اڑے حال۔ حوصلہ کنے، حوصلہ کنے۔ تو دے من دستے دے کمو۔ جبری صبر کن منی کے نہیں بڑا۔ اے، تو اے وڑا ہے۔ اے وڑا تو دستا کو، تو پتہ نہ دے منی تیلی مستر بی بی آؤ۔ تو ارے صبر کن۔ بارے میں کدی کہتے آڑن جون۔ ہاں۔ شہر بیاری۔ اچھا، تو چکواں زیرے اگہ شکری پاپکاں؟ ما شکری پاپکاں نہ زیرے کہ منا شکرین نے، منا چکواں بدے۔ چرا چکو مننگا؟ تو ہر تو، اور منا شکرین نے۔ منی میدہ شر نہیں۔ انا، چکو منی ببا۔ تو وہ پورا چیز پہ چم نہ ایتا۔ تو بابا، شکری پاپکاں۔ من زیرانے۔ تو شم بزیر وتی واسطہ پدا راہ دیاں چکو۔ پکا؟ او پکا راہ دیاں۔ تو بلے مردمے نہ، او زیم۔ من، اچھا، پدا ما گپ۔ اے تیلی ترکتا چادرے کن تو تیگاں۔ یہ وجہ یہ پورا میٹھا پان ہے وہ۔ میٹھا پانی ہے، مچے شی ٹیسٹا بچار اول پسلی۔ ہاں۔ شبلے زدہ چی آورتگا، ہو؟ یہ ہمار بنے۔ ربے، واجہ۔ ہاں۔ ببخش۔ من یک چاواریاں، ہاں۔ بیگہ من چا نرستگا۔ نہ، نہ، پرواہ نہیں، پرواہ نہیں۔ واجہ تی اینک من دوست بی بل، بل واجہ چشمہ کا بل۔ ہاں۔ اوڑے من نبرنے۔ ہاں۔ برے، برے، دیر میں بابا، برو، مرسی۔ راہ دیا شما واسطہ۔ برے، برے، ہاں۔ ہاں۔ ہوئے چکوا منا دے۔ اوشی پدا تو اثر راہ دیاں۔ تو ایشا منا دے کہ منی کم کت، ایشی ایجگی مچکے کتا داتے گے۔ اوشی من دگہ راہ دیاں۔ دگہ یا نصیب باریک بس شیر یا گپے گوشاں۔ ہاں۔ اے شریں مردمیا۔ تو مپت من ہمودا پمپ کتا جذبت کم کہ من رایا تو زمباد وڑا بن بگراں۔ اگہ من بن گتینا۔ ہرچی من جواب دانا۔ نا، اگہ من بن گتینا، منی گونڈوانی ذمہ دار کایا؟ ہاں، تو مناو سوت کا۔